است مردے، مرد کار و کسب کہ استیں دار برگ و بہا کنگا۔ یک کہ استیں چو ضعیفیں اسرے وڑیں موسمی ہپت، پکیر مرد مہمان بی۔ تے پکیر اتکن، پکیرا مرد ءَ را گو کہ ما تئی مہمانی۔ مرد لوگا اے روچا کہ استیں ہچ وردن و وراک نی۔ مردا گو شر مہمانے بنندے۔ پتر کشی کو مردا، مرد پکیرا ننداریں۔ مرد شو دیم پہ گور دکانا۔ گور منا کہ استیں مہمانا گتا۔ منا دان لوٹی، دان بدے۔ گوشتی پیسری وام بیارے برے۔ او پیسری وام و وام واقعی وام دار انت، بلے انی در نیایا، من مہمانا گتا، من دان بدے۔ مزنیں واو پریاتی کتے، منت و سماجتی کتے، گڑا گور کہ استیں راضی بو۔ گورا گو کہ من ترا دان دے گا، منی دان دے گا، بلے باندا اندے روچ ٹکا تو اے دانانی بدل نیاو، تئی من جان گوشتا کہ استیں منی برا۔ مردا چارے دگہ در نی، مردا گوشت منظوریں تی شرط منا، قول و قرار بی۔ دانی زرتاں آتک پکیران کہ استیں، جنینار پماتی ورگ و کار کو۔ جستی کہ صبح شما ہمدا، گوشتے کہ تو پادا بچار ما اگاں ہمدا وپتگیں، گڑا ما تئی کہ استیں مہمان ادا نہ بیتیں، گڑا بزاں ما شتگیں۔ شی شریں۔ مردا وجہ شپا وپت و صبح مالو کہ پادات، تتی پکیر ادا نیاں۔ بل نی گور دان لوٹی، دائیں نہ دے جانا پری۔ شی وجہ دے دے لوئی چے و انگر و آنگر کو، یہ لوگ و آ لوگ، پرا لوگ، دانانا کہ استیں جمع کنی، وہد کہ استیں بے وہد بو۔ قولشا کہ روچ کہ استیں درائگا، مطلب روچ درکے و رسینگی ہم، نوک ٹیم لیٹ بو۔ ایشو گور دکان، گورا گو نا، نی من دان زیرا، نی من کہ استیں تی جان گوشتا برا۔ اشتی گور چو مکان بابا، دان منا گونا اشیں۔ شی نا، تی جان گوشتا برا، شی گوشت برگا من نیلاں۔ بریں گڑا شرا۔ شری بریں۔ گورا وجہ تی چر کو میں رکان شرکو درت کن دوئیں سر پر رندم۔ دیم پہ قاضیا۔ گورا گو دیما بوتو، را دربر بو۔ وجہ چٹتاں، شتاں، شتاں۔ راہ نیما مرد چم چو کپ چو ڈگارے چو سبزیں برابریں، بلے اشتری مان انت تہا۔ او اشتر کہ استیں مرد ڈگارا بریں، اشتی گور کم چو بجل میں اشترا گلے نہ، اسی کائے سجیں ہاتھ رکھ کتگاں۔ گڑا اشتر وجہ مرد وتی چادرا را زوک کہ استیں اشترا را کلے نہ، اشترا را کلے، اشترا واتران پولی چائے است بے کپ چات تہا۔ آ دیما کہ استیں اشتر مالک در اتک۔ ہاں مرد، تو منی اشتر دور دا۔ گوشی، ما اشتر نیکی کو کہ اشتر تی ڈگارا آدرک کنگا ہے۔ گوشی، ڈگار منی وتی، اشتر منی وتی، من چرگا بوت، تو کہ استیں بلائیں مردی ہے، مدد کے۔ ادا جا کل و کل بوئی گورجیگ بیتاں۔ گور جپگر گورا گو، با، صبر کن، شی منی گوشت پریں۔ ما روگیں قاضی ہے۔ تو ہم برنگو۔ تئی ہوں کیس، مسئلہ و تئی جیڑہ و تئی کیس بلے قاضی کرا پیش بیشی شر ہیں۔ نی وجہ یکی بدلن دو کیس، دو مسئلہ، دو جیڑہ۔ مرد گٹا لوپی، مرد نوں روگاں، روگاں۔ راہ نیما لہت سئے براتاں وت موتاں اڑتگاں ڈیکوا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ہاں، شما اڑتگے؟ گوشی کہ ما وتی پت مال سرا اڑتے۔ گوشی پت مال من دیتا ہمے مردا گو۔ آ کو بنائیں۔ جو دو اپس ہمیشاں گونا ہمے برات، چیش انت کہ دو برات یک اپسی جماز بو، اش گوں دگہ براتیا، یہ اپسی جماز بوتاں۔ چٹتاں سیدھا، شمشتی بجلے مانی آئے گئے۔ چٹتاں کم راہ کسیں چین بوتاں۔ شتاں وارا، اچھے کہ اپسا وتی پشپاداں چست کو، چست کو، چنڈگے جا، چنڈگے جا درکگا مرد کپت و بیجاں کسیں مرد دل بند سرا وتی پاداں۔ مرد براتا ساد۔ آ دوئیں براتاں اے مردارا گندہ شمشکوف دلا ٹکٹ کو کاش قدرت دے آئی مردم رستاں۔ ہاں، چے بی گوشی شے میں برات کشت۔ نی ما شے کشیں، گوشی کشگا صبر کن۔ ما ہم گورا گو منی شے، منی گوشت پریں، اے مرد اشتری، تئی برات ہوں، ما روگیں قاضی آ، شر جانے گا بریں، تئی فیصلہ ہوں قاضی کن۔ شریں وجہ۔ مرد بلے نی ہما یکیں جیڑہ گوں اسے کٹتگا نی زی، سئے چیلکے گٹا لوپیں۔ شتاں، شتاں جاگہے یا کسے سرکپت نی، چو شپ کپتہ سیریں برابریں ورگ و چرگیں شنگو کہ ما مرچی دو ورگ و مرگے وریں۔ او باندا صبح رہیں قاضی، قاضی جاگہ دیر نہیں۔ یہ شریں وجہ شام تا ورگ و کار کو آ شپ کپتہ نی وپسگی، یہ مرد مت چی۔ ایشی ءَ را کہ استیں بلائیں دا کلاتے است، کلات سرا درنکو کہ ترا درکپے دا، ما جلا وپتگیں۔ نبا کنے کہ استیں ایر نیا اے بلے او نہ تچے۔ مردا گو نا۔ مرد نی شپا وجہ من کلات چکا وپتہ جیڑگیں۔ ابھی ای مرد منی منا گوشت دیگی، آئی ءَ را اشترے، ایشی برات ہوں۔ اشاں من کجا چین دیاں، من چتو کناں؟ ای زندگی ءَ چہ مرگ بہتریں کہ من اے کلاتا چہ دورے کناں، بلی منی ساہ درکے۔ چرے وسیں عذاباں چہ من چٹاں۔ بزاں نہ کنے دو برات پدا ہمدا جلا واب ایں۔ اے مرد چمودا چہ کہ استیں جتے دورے، دورے وتا اش مبی بیا دگرے ژند بکن، درہکگ یا براتی سرا کپت۔ آ و شیر چینتے۔ دومی برات سٹ کو یہ، اے مردم برات کشتا، بگے بچا بگے۔ ڈٹ و کوٹ کوکار و سلوت بیا سجیں مردم پاتکاں ما کہ سجیں دعودار اتکاں، بابا ایشی یل دے، ایشی مجن، اے مئے چو چو، ایکا ایکا، اے مسئلہ ہاں۔ ایشی گونن گوں، ایشی مکش، ما روگاں ایں کسے قاضی تو بریں۔ شی شر مرد نی و شتانا۔ چار چوشیں جیڑہ ہاں کسے گٹا لوپنتے۔ شتاں شتاں وجہ قاضی لوگا مرد نساری آئیں۔ بزاں قاضی ءِ زامات و جنکوں قاضی لوگ آیاں، جنک لاپوں پر رہے ہوں۔ جنک انچو کہ ہمے درا چیں وتی دروازگا چیں درا آئیگے استیں کوشستاں، اے مرد برس نہ ٹکگ و نہ شاکارگے درہکگا کہ استیں دروازگا رس ترند ترند استیں پاکاں پاک بیا و جنک لاپا۔ جنک کہ استیں لاپا لگے، جنک چوک سوال بی۔ سوال بی نی قاضی جند کہ استیں گوننگو۔ آ دیما قاضی ءِ کہ استیں زامات دیرا زار گتا مرد اشی وجہ ما و اتکگیں شما کرا کہ استیں شرانی جنگا، ما اے چوشیں نی، تئی کیس گٹ لوپ قاضی گو منی او پہ نہیں۔ بولی نی بادشاہ، ہر شرے بادشاہ بی یعنی من چون شرا جن شما گو جنا بلے نی منی چلک منی گٹا لوپیں، وتی ہم چون کنا۔ واجہ شتائیں بادشاہ کہ استیں چیاں دربارا۔ بادشاہ یک سے چکر قاضی ترے، قاضی شراں بجن، شرانی واجہ توئے۔ قاضی گو واجہ من شراں جتا نہ کنن کہ منی جند جیڑہ اے مرد کہ استیں گوننگو۔ تو وب بجنے، شی اجازتیں، شی اجازتیں۔ شی اولی جیڑہ کئی ہیں؟ گور واجہ درت۔ اولی جیڑہ منی ہیں۔ ہاں، باریں گور تی جیڑہ چی ہیں؟ شی واجہ ایشی چو چو منی کرا کہ استیں، منی دان برتا و دانانی کہ استیں، بدنا ایشی گوشتا کہ صبح سرا اگہ من نیاورتاں، منی جانا منی گوشت بیا بر۔ و صبح بیتا مردا کہ استیں دان نیارتگاں۔ مردا گو کہ واجہ من دان آرتگاں، بلے کمو کہ استیں ہما قول و قرارا چیں کمو وہد گوستا، پمے کمو دیر بوتا منارا۔ گوشی کہ برے، چینی بیارے، بلائیں کہ استیں منجلی زہما بیارے۔ گورار گوشتی زہما زیر۔ گورا زو۔ سی سنگاں برابر کنے منی چکائے دے۔ گوشتی گور، اے مرد نی۔ زہما زیر، مرد جانا ہر جاگہ کہ ترا کہ استیں زار کہ ہر جاگہ کہ ترا دوست تریں ہما جاگہ بر۔ بلے شرط اشیں تو یکیں رندا برے من برابر ببی۔ گندے کم بیت، من تی سرا گوجاں۔ اگاں گیش بیت تی سرا گوجاں۔ گورا چارے یہ۔ ای او نبیتگیں گپے لازم سنگ منا چون یاد کجام جاگہ برے منی بی۔ گوشتی واجہ منی ماپ انتیں۔ گوشتی ماپ انتیں بدی 100 زر۔ اودا چہ مردر ژپاں کتا دارتا۔ مردر 100 زر راست شی نیما چی۔ ہاں، بادشاہ گو دومی۔ اشتر واجہ در گوشتی، واجہ ایشی چو چو منی باغ توکا وتی جند باغا اشتری چرگا بیتا، مرد آتکا تراس داتا، اشتر کسنی چو چو چاتا کپتا، مرتا۔ تواری کتی دہکان کارا، گوشتی دہکان کارا ہمراہ کن، برو ہما جاگہ تی دل گوشی، ہمیچکیں چائے بجن، ہمیچو دراج کنے، دراج کن، تئی چاتگاں چار سر بیتا، ہشت سر کن۔ اشتری مام کہ استیں می باغ تہا مان کن، تو برو تراس دے۔ اشتر کہ چاتا کپت، من ترا کسیں اشترے بدلاں دیاں، مرد ترا اشترے کسیں بدلاں داں۔ اگاں گندے چاتا نہ کپت، گڑا ترا ہم شمش کناں۔ مردا چارے اشتری نا، نی من برو تراسی بدیاں، باقی چات نیما نہ رو، دگہ نیمی رو، دگہ مصیبتی بی گٹا لو بی۔ اشتی واجہ منی ماپ انت، اشتی ماپ انت بدی 100 زر۔ مردا لٹ کٹ کتا تو۔ گڑا واجہ نی سیمی نمبر ءَ کہ جیڑہ کئی ایں، درتکاں واجہ ما برات کہ واجہ ما چو چو سئے برات بیتگیں، وتی مالانی سرا اڑتگیں۔ اے مرد اتکا کہ ما شمے پت مال دیتا، ما اپساں جماز بیتگیں، روگا بیتگیں۔ او اپس کستیں برات منی کپتا و اپسا کستیں لگت داتا مرتا۔ توارے کو کستیں وتی میں استبل مسترا گوشتی، برو ای مرداں بر اپسی گچین کناں۔ مردا سوار کن، دوئیں برات بلی سوار باں۔ ای مردوں سوار بی۔ او اپسا کستیں ہر چندا تاچینت کنے تاچینے۔ مرد کپت، اپسا کستیں لگت دا مرتی برات بدلیں۔ اگاں گندے نہ کپت، من شمارا کستیں سراں شمئے گم سنداں۔ مردا چارے جندمے آ براتا، دوئیں براتاں تو دگری ما کپیں ما میریں۔ اگاں ما بہ بچیں بزاں پاشا مارا گرک کئیں مرد مکپی، زانگو نبی نا۔ اولاکے، گڑا اشاں گو واجہ مئے ماپ انت، ماپ انت بدیتی 100,000۔ 100,000 دات۔ نی چارمی نمبر ءَ واجہ گوشتی کہ کئیں؟ ما دوئیں برات، ما یک براتے مرتگ، یک براتے ات۔ واجہ گوشی ما سجیں روچا ژند بوتگیں، سیرا مان گلائش بوتگیں، ما ہمے نوانا وپتا بیتگیں، اے مردا چمودا چہ کسیں زبرت سرے وت کمی براتی کشتا۔ نوں کہ استیں منی برات ہون منا لوٹا۔ گوشتی، شریں واجہ، منی کلاتا گندے، تئی کلاتا چہ من زاناں برزتریں، گوشی، برزتریں، برزتر نہ، گوشی، واجہ برزتریں۔ در کپ، من مردا جلا ادا واپیناں۔ تو ہمودا چہ دور کن، مرد چکا بکپ، مرد شیرچین، مرد مو، تئی برات بدلیں۔ مردا چمان اگدہ برزا چارے، گوشی، کلام شر جتا، ای چی شتے مرد لگت دے گوشت، من اودا چہ در بیا نیم راہ، منی کسی سائے سدی، ناریں برزے کلاتا۔ گوشتی، واجہ منی ماپ انت، گوشتی، ماپ انت، بدی 100,000۔ مردا لٹ کٹ کت دات۔ واجہ مردا را 100,000 دئیگ بی۔ نی پش کپتا کئے؟ قاضی۔ قاضی زامات کیس ایں۔ یا گوشتی واجہ اے مرد کیس ایں، چو چو اتکا منی چکی زوالی کتا و گیتا تون تون۔ گوشتی من ترا گوشاں معافی کن۔ گوشتی واجہ منی، ما معافی نہ کناں، منی او کیس ایں، جنین 8 ماہ بیتا، نی منی چکی بیگی بیتا، منی جانشین بیتا، چش بیتا، آ بیتا۔ گوشتی من ترا گوشاں معافی کن۔ چاہوں قاضی ہوں در رہنت۔ گوشتی واجہ کہ گوشگی معافی کن، گڑا معافی کن۔ گوشی، نا، بادشاہ صاحب، منی شرابی جم۔ گوشی، ترا گوشاں معافی کن نا۔ گوشی، منی شرابی جم۔ گوشی، تئی شر اشیں، تئی پاتے بیتا، پات چہ دانا پر بیتا، اے مردا پاتا را دور داتا ریتکا، بدے پاتا ہمے مردا بلے پر کنتے۔ ای ہوں وش کشے نا، نی پات چون دے بی جائے نا، میں چون بیتی ایشی را کہ استیں پدا لاپری بکن۔ گوشتی، واجہ منی کہ استیں ماپ انت، ماپ انت، گوشتی بدیے 100,000۔ 100,000 دا مردار کہ استیں ٹکری ہمدا زر رست و بادشاہ کہ استیں عدل و انصافی واہ واہ۔